أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. ماہ مبارک رمضان آخر لتون الحمدللہ خدای تبارک و تعالی للشکر بید کری دسترخان مهمانی نضیافت کنتن دک به توفیق تنسید افرد مجنل زی روزا ملکم می اعمال ملکم می توفیق شزد باز. ماہ مبارک رمضان خدای روزین ماہ مبارک رمضان روزنا تلاوت قرآن نفیغنا تمام اعمال کنگن ما خدای روزین دی رزق روزی کن غتن مواسطا مولا امام زمان علیہ الصلاة والسلامین. لذا ماہ رمضان آخری دعا پوم تلاوت بابا سند اللہ آخری حجت نا امام یرنگ نیتو سی مولا امام زمان فشق زیارت کا غت الشروع بید. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم يا صاحب الزمان. السلام عليك يا خليفة الرحمن. السلام عليك يا شريك القرآن. السلام عليك يا مولانا صاحب العصر والزمان. السلام عليكم ورحمة الله وبركاته. ماہ مبارک رمضانی آخری سمچی جغی دعا تلاوت بن خدای کن حاجات کن چلید. بسم الله الرحمن الرحيم. اللهم اجعل صيامي فيه بالشكر والقبول على ما ترضاه ويرضاه الرسول محكمة فروعه بالأصول بحق سيدنا محمد وآله الطاهرين والحمد لله رب العالمين. خدایا دی جق پنگ یرزنی روزاو یری قبولیتنا تقدیر تشکرنا ینبوم يرغن يري رسول رزايدنا رلوكس حسابك قرارتون دي روزي فروعنا شاخان أسلنا جرنا پتغ علمي اعتقادي مسائل كن حسابك محكمنا استوار نكراس مين روزي قرارتون بحق سيدنا محمد وآله الطاهرين. غچی گوپا پیغمبر محمد نا کھریر سنگ منر سنگ دقین می آل کنی حق نرسے نزگغید. والحمد لله رب العالمين. عالم سکان الله جل جلاله لتمام حمد ثنانا استدكنا استدرا ملكم ايد. ماہ مبارک رمضانی آخری وقت کنتن منام يرنني أئمة عليهم السلام استفرد متنزعنا خدا حافظنا يجزر وداع دعاء تلاوت بات پلو
مولى إمام السجاد عليه الصلاة والسلام دعاء صحيفة سجادية يشن يسنغي دعاء مخصوص ودابا ماه مبارك رمضان وارد سيود دي دعاء بينغنا فرازنا فقرات كتوغت استلاوت بين دي ماه مبارك رمضان بلغت السن ودانا يجزريد إمام السجاد اسم مثل زندين مي شخص شغل السلام بانت سلام سلام أرزبين ودانا يجزريد السلام عليك يا شهر الله الأكبر لخدای چوین می مهنن الزایرک السلام خدا حافظ خدا حافظ عرب السلام استقبال نسوس چولن سلام کل چین ازیشگن ودان یجزر بمنن سلام كوز استعمال بالو دي دعاء كنيانوغ السلام عليك يعني ودا بين الهسكال بين خدا حافظ زرئين لوم لخدای چول زام يرنگ ندس الهسكال بيد يجل خدای چو مهنام ويا عيد أوليائي لخدای أولياء ندوستان كوني فرز عيد نار قموين ميلزا خدا حافظ خدا حافظ السلام عليك يا أكرم مسحوبي من الأوقات ويا خير شهر في الأيام والساعات السلام عليك من شهر قربت فيه الآمال ونشرت فيه الأعمال سلام دكشك دل زيكا كدن آرزو كنا إنسان مقاصد كن يربي الزا أعمال الصالح كن براكن دسوسيت بالزا السلام عليك من قرين جل قدره موجودا وأفجع فقده مفقودا ومرجو ألم فراقه السلام عليك من أليف آنس مقبلا فسر وأوحش منقضيا فمضى سلام دوشك دل زيكا كي يوم اتزرن اچان تحت بايت بلزام كي چت زرن اچان سرخ چايت بلزام السلام عليك من مجاورين رقت فيه القلوب وقلت فيه الذنوب السلام عليك من ناصر أعان على الشيطان وصاحب سهل سبل الإحسان السلام عليك ما أكثر عتقاء الله فيك وما أسعد من رعى حرمتك بك السلام عليك ما كان أمحاك للذنوب وأسترك لأنواع العيوب السلام عليك ما كان أضولك على المجرمين وأهيبك في صدور المؤمنين السلام عليك من شهر لا تنافسه الأيام السلام عليك من شهر هو
من كل أمر سلام. خدایا بحق قرآن و أهل بيت عليهم السلام. different channels yang ملكوس بمجي أعمال عبادات قرآن خوانينا روزانا فيغن يري درگاه لقبول شزد بس يا الله. خدایا دیونغچی آخری ماه مبارک رمضان مگو چکپام آینده سانن متصبت لسب یری اطاعت زندگی بین ین ماه مبارک رمضان نتوک بی قسمت شزده بس یا الله. خدایا باری الهام پرچم اسلام سر بلند گچو یا الله. پرچم کفر و نفاق سر نگون گچو یا الله. خدایا ای توس مولا امام الزمان فیق به ظهور تعجیل شزد بس یا الله. خدایا چنکوری خیر عوان انصاری شتیان قرار تو یا الله. خدایا بحق قرآن کریم بحق ماه مبارک رمضان قا مؤمن مؤمنات چی حاجات گویدنا التماس دعا زریت کن مؤمن مؤمنات کن وچنگن می حاجت گون روا شزد بس یا الله. ای اموات کن لغریق رحمت شزد بس یا الله. پروردگارا گا سوچیاتا و دنیای کسون یدنا کھو طول عمر شزد بس کوئی اولاد کن کوئی قدر ششک سے کوئی اطاعت باید پیم یا رزق قسمت شزد بس یا اللہ. خدایا گا سوچیاتا و دنیای کنرگل سننا کوئی اولاد کن کوئی یادن لسے کوئی فرض خیر اعمال کن صدق لقلبی ثواب هدیه باید بقسمت شزد بس یا الله. خدایا دیونغچی آخری ماه مبارک رمضان مگوچو یا الله. مریض مرزا کل شفای عاجل و کامل شزد بس یا الله. خدایا باری لها شعیان امیر المؤمنین قامل سیگ مظلومیت فوق سیدنا فسساج كالإيران يد بمؤمنين مؤمنات كن خدا ظلم ظالم كنت كالزقسب كو أمن أمان زندگی نصیب شزد بس یا الله. خدایا یری لم شهید سن کنون پروردگارا محبت اهل بیت کا دنیا قامل سیگ زیر خاک اسیر سو سیدنا کو غریق رحمت مزید درجات شزد بس یا الله. پروردگار شیعیان امیر المؤمنین لفتحک بیابی دشمنان اسلام قابل هدایت من نیست و نابود بس یا الله. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان واجعلنا من خير أعوانه وأنصاره برحمتك يا أرحم الراحمين.